بلٹن جی شروعات میں اواں کے بدایوں بلوچستان جو اڳوڻو وڏو وزیر ۽ بلوچ اڳواڻ عطاء الله مينگل کراچی ۾ لاڏاڻو ڪري ويو آهي. اواں کي ٻڌايو پيا ناظرين بلوچستان جو اڳوڻو وڏو وزير ۽ بلوچ اڳواڻ عطاء الله مينگل کراچی ۾ لاڏاڻو ڪري ويو آهي. عطاء الله مينگل کي دل جي تکلیف سبب کراچی جي خانگي اسپتال ۾ داخل ڪيو ويو هو جتي ان اڄ دم دھڻي حوالي ڪيو آهي. ان حال سان خاندانی ذريعن جو چوڻ آهي ته عطاء الله مينگل علاج دوران ٻيهر دل جو دورو پوڻ سبب لاڏاڻو ڪري ويو. بلوچستان جو اڳوڻو وڏو وزير ۽ بلوچ اڳواڻ عطاء الله مينگل کراچی ۾ لاڏاڻو ڪري ويو آهي. عطاء الله مينگل کي دل جي تکلیف سبب کراچی جي خانگي اسپتال ۾ داخل ڪيو ويو هو. خاندانی ذريعن جو چوڻ آهي ته عطاء الله مينگل علاج دوران ٻيهر دل جو دورو پوڻ سبب لاڏاڻو ڪري ويو. ٽائم نيوز رپورٽر فقير سليم مسلسل لائن تي موجود آهي. جي فقير سليم، ڪهڙا تفصيل آهن؟ بالکل، بلوچستان جو اڳوڻو وڏو وزير ۽ بلوچ اڳواڻ سردار عطاء الله مينگل اڄ 98 ورن جي جمار ۾ کراچی جي خانگي اسپتال ۾ لاڏاڻو ڪري ويو آهي. سردار عطاء الله مينگل جي حوالي سان معلوم ٿيو آهي ته ان کي دل جو دورو پيو هو. ان کان پوءِ کيس عزيز آباد واري واقعي علائقي ۾ واقعي خانگي اسپتال منتقل ڪيو ويو، جتي ان جو علاج هليو پيو ٿئي. ان دوران جيڪا آهي تو کيس ٻيهر دل جو دورو پيو ۽ ان ۾ جيڪا آهي هو لاڏاڻو ڪري ويو. هن وقت سردار عطاء الله مينگل جي جيڪا ڈيٿ باڊي آهي اها ان خانگي اسپتال ۾ موجود آهي ۽ کچھ ہی دیر میں ان کے جو ہے سو وارث گھر کرائے ویندا. معلوم تھو ہے سردار عطاء الله مينگل جو ہے وہ 1 مئی 1972 کا 13 فیبروری 1973 تھی بلوچستان جو وڈو وزیر رہے. ان کے علاوہ ان جو بلوچ تے بلوچن کے حقن کے لیے ان ساری زندگی جدوجہد کی. وہ سردار اکبر بگٹی سمیت مختلف اڳواڻن سان گڈ جدوجہد کندو رہے. ان کے علاوہ پاکستانی سیاست میں سندس وڈو نالو ہو. سردار عطاء الله مينگل جی ان وقت جو ہے وہ اسان وچ میں نہ رہے ان کی ڈیتھ باڈی ہے وہ کچھ ہی دیر میں خانگی اسپتال لاڏاڻو ڪري ويو هو.